بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل الساعۃ. بیس دے تھوڑا ولیاً محافظاً وقائداً وناصراً ودلیلاً وعیناً حتی تسکنہ ارزک طوعاً وتمتعہ فیہا طویلاً. میرا خیال ہے بندیاں تو مولویاں دسیا ہی نہیں بے وقت دے امام دی دعا ہوئے تے مومن دی زبان تے پیشانی دس سے جو میں کس دی انتظار ہے. مالک محمد و آل محمد صدقے میرے ویر دی عبادت قبول فرما، حاضرین دی توفیقات برکت فرما، مریضانو صحت یاب فرما. جڑے اللہ راسی ایڈے مریض ہیں جو آمین نہیں آ سکتے انہاں بیچاریاں نو جلدی صحت عطا فرما، بے گناہ اسیراں نو رہائی فرما، شہدائے ملت جعفریہ بالخصوص ذاکر نبی دا شکد درجات بلند فرما، امام حجت دے ظہور فرما. صلی علی محمد و آل محمد. اوکے سوکے صلوات رب کے پڑھو جا. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات اسلام. بلند صلوات. وقت محدود ہے اور ذکر لا محدود. میں کرسی تے بہن کھنگ کھنگور سپیکر ہر شے چھوڑ کے جیندیاں بندیاں واسطے ایک آیت پڑھی. کہ تسائیں بیٹھے ہو سو اسیں سارا نہیں پڑھتے رہے ہیں. ایڈے سوکھے اسیں کوئی نہیں ودے. مہربانی کر سو تھوڑا جہا محسوس ہوئے جی انہوں بہا کوئی نہیں گیا زبردستی. ہاتھ چھوڑو تو ہاتھ چھوڑ دے. ہو جاوے چونکہ وقت تھوڑا ہے نا. آیت میں گزارش کیتی ہے جو جیندیاں واسطے پڑھیے کیونکہ میں خطیب آدمی ہاں تے سانوں پرچی تے لکھ کے دین دین پانچ ختم قرآن دے چار دیگا خربوزہ جا نماز ربڑ دا کروا اے بابے اور نو بخش دیو. قرآن بابے بخشاون واسطے صرف نہیں آیا، قرآن جیندیاں نو ایک دروازہ بناون آیا جتھے آپ آیا ہے. تاں میری گل دی سمجھ آئی بابا؟ تھوڑا جہا ماحول میرے سو دیگر ہی ہے تے مولوی یہاں پر تواڈے ایتھوں دے مولوی تے ساڈی ورائٹی اچ فرق ہے. مہربانی کر سو میں 10-12 منٹ میں پڑھنا. چاچا قرآن صرف بابے بخشاون واسطے نہیں آیا. ساڈے کول تا رواج ہے جھنگ دا بندہ میں جڑا بابا نام پہ مردا ہوئے نا حضرت مولوی صاحب نو سڈو جی یاسین پڑھاؤ. چاچا بولے سو صحیح تھوڑا جہا بابے اور مولوی صاحب نو سڈو تے یاسین پڑھاؤ. میری فرنٹ والی سواریاں تھوڑی توجہ کر. مولوی صاحب نو سڈو جی یاسین پڑھاؤ. خدا دی قسم ہے کوئی نکا جیا ڈاکٹر بھی ہوئے نا سکوٹر دے نال دا ہسپتال بدھا بدھا ہوندا ہے. بیگ ہوندا ہے پینڈال وچے ٹیکا وچے کھگ دی سیرپ وچے ڈسپرین وچے. او بھی نہیں چاہندا جو میرے کول کوئی بندہ مرے. او بھی آدھا میں شفا دیواں. قرآن تا بڑا حکیم ہے. قرآن دے تبوئے تے لکھے والا قرآن الحکیم. میں حکیم ہاں، میں علاج کرن والا. اگر تیری مرضی ہے تو قرآن کسی مسجد نابینا ملا کو لائے یا اس کاری کو لائے جہاں ابتدا محمد کی زبان تک کی دی ہے امتحان سے بھی چھوڑ دے.
جگہ کے نہیں چھوڑنا. یا قرآن تو حکیم ہے, کوئی حکیم ہے چاہتا جو میرا مریض مرے؟ بولو تو صحیح. وہ تو ہر کوئی آتا, کوئی ڈاکٹر دا پٹھا سیدھا ٹیکا لگ کے بنے نا رجب شاہ جی. یہ ساری ماوا بہن فنا ہی کر دیں نہ منیا موئے کو, یہ تو بندے ماری نے. قرآن آتا جو چھوٹیاں موٹیاں مرضاں, میں ہر مرض کا علاج کرتا ہوں. میں مولوی بھی ہاں, خطیب ذاکر دے پیر بھی ہاں. منہ کی پیڑ ہوئے تو علاج قرآن ہے, دل لے درد ہوئے تو علاج قرآن ہے, جڑا کونگا نہیں چھوڑتا بولسی میرا خراب ہوئے تو علاج قرآن ہے, بولتا نہیں میرا خراب ہے علاج قرآن ہے, تیر کھٹتی پہ علاج قرآن ہے, بچہ نہیں جمتا علاج قرآن ہے, جمتا تو کوڑا جمتا علاج قرآن ہے, بیوی نہ فرمان ہے بھائی بنو تھا بنو تھا گھر بندہ توجہ, بیوی نہ فرمان ہے علاج قرآن ہے. قرآن ادا تو نکیا موٹیا مرزن, میں میجر مرزن کا علاج کرتا. اگر مریض مشرک ہے میرے کو علاج ہے لا الہ الا اللہ, اگر مریض کافر ہے میرے کو علاج ہے محمد رسول اللہ, اگر مریض منافق ہے میرے کو علاج ہے علی. چار حصے مجلس دے, جگہ ملے نعرہ ہو گیا پیغام دے. کتنے حصے مجلس دے چاچا بولیا ہے چاہ؟ پہلا حصہ اس مجلس توحید دا ذکر, سر نہ ہلایا ہے اللہ دا نام ہے. اول توحید اما یاد کروندی ہوندی ہے بابا توحید, کو ساڈے مولویاں دی طاقت نہیں پاؤندی ساڈے تے. کرپالوی صاحب وہ ساڈے سانو آتے نے تو توحید بیان ہی نہیں کریں دے. توحید کو بڑا خطرہ ہے ذاکراں کولوں, اے منبر تے میرا ہاتھ ہے بے وقوفی نال توحید دی تعریف نہ کر. او اللہ کی ہے جے کو خطرہ ہوئے نہ دے, اس اللہ کو کیڑا خطرہ ہے جن دے بندے دا نام علی ولی اللہ. بولو تے یار, سارے بولو سارے بولو ڈیرے والے زیادہ داد نہیں دے سکتے. چلو میں اندر ہی قبول ہے, وہ اللہ کہہ جن خطرہ ہوگا. خدا دی قسم اللہ تو ہے جن علی پیا چکتا ہے. ساڈے کول دو جگہ تے توحید بیان ہوندی ہے پنجاب وچ, جتھے سڑک ہوئے نہ ترٹی ہوئی تے جم پومن تو اتھے ایک مولوی کھلوتا ہوندا چندے واسطے, جناب آصف کمال صاحب عزت والے. بھائی توجہ کرا, تسا بولنا ہے تا تہاڈی جند چھٹنی ہے تے تا تہن شاعر آل محمد دے حوالے دے ساڈے کھل کے آ جی. ہر معاملے شرط ہوندی ہے نا. اچھا کنا بندیاں دی یا علی تے معلوم ہوندا تک کی نہیں پوندی, پتہ لگے 16,000 ختم قرآن دا ثواب ہے تے اس ثواب والا انعام ہے تیرا. ہاتھ چلائے اونچا بولا ہے علی. تا 6-7 منٹ تم ہور پڑھ. چار حصے مجلس دے, آرام نہ سن لو یار. چار حصے مجلس دے, پہلا حصہ اس مجلس سے توحید بیان ہوں. شریک ہیں ساڈے تو وہ آدم میں توحید بیان ہی نہیں کریں دے. خدا دی قسم ہے توحید مچھا مناون دا نام نہیں, رومال ڈبا گل گھت کے زاکرن دے پیچھے لگ ونجن دا نام توحید نہیں. توحید ویکھنی ہے تاری دے سجدے تو تلاش کرنا اللہ تعالی حسین دے سجدے چوں یا سید شہدا دا صحیفہ کاملہ پڑھتے نو پتہ لگے اللہ کون ہے بندہ کون. اس مہیلے دا مکمل اس مہیلے سے نعرہ نعرہ ایک قدر چ مریا ہے گزارا چل رہا ہے کیونکہ ٹائم تھوڑا ہے. اس مہیلے سے توحید مل دی. دوسرا حصہ اس مجلس سے چھے جن توحید دسیے انہاں دے فضائل کے, توجہ ہے, جن توحید بیان کیتی انہاں دے فضائل کے, انہاں دی فضیلت کیا ہے. قبلہ ایک صلوات بلند آواز میں پڑھو.
جنہ اچھی نہیں پڑھی انہوں نے سالے سواب میں پہ پڑھتا اللہم صلی اللہ جنہ توحید دسی ہے انہوں نے فضائل کے وہ جنہ توحید دسی انہوں نے بچیاں ساڑیاں نو نہ یادن پہلے دنہ نبی پاک محمد مصطفیٰ سیدہ مولا علی یادن نا تو انہوں نے ہر بندے نہ بچن تو میں کیا کراں بھائی جان آخری موقع پہ تے ان بولن دا دینا ہاں اپنا گھر رہندا ہے کوئی یادا میں کو بڑا گوشت نہیں پجدا پٹواری صاحب گرداور ہو کے میں تے ناراض نہ ہوے کوئی یادا میں بڑا گوشت نہیں پجدا کوئی یادا میٹھی چا پی میں تے شوگر وتی ہے کوئی یادا انڈا کھاوا تے بلڈ وتا ہے کوئی یادا کھیو کھاوا تے کولیسٹرول وتا ہے رب کعبہ دی قسم جے کتے نو کھیو نہیں پجدا ایں منافق والی دی ولایت مقام کے اور کچھ سوکھیاں ملا جا دو حدیثاں بڑی مشکل ہیں داد واسطے نہیں فکر واسطے داد ہر ویلے لینے میرے مولا دا فرمان ہے ایک زمانہ ایسا آئے گا کہ اگ وچ کھڑے ہو کے کپڑے بچانے سوکھیوں سے میرے دادا علی دی ولایت قائم رہنا اوکھا نہیں جی دکاندار دا مال خالص ہوتا تڑی نال بھی چاہتا تو اپنا مزاج ہے سا اپنا مزاج ہے یہ غیر ضروری ولایت ہی نہیں جو بندہ مسواک دے برابر چ کرے میرے پنجویں امام نے اپنی ایک زوجہ نو ولایت علی دی وجہ تو طلاق دے چھوڑی آئی بندے سوال کیا ابن رسول اللہ تو سنگا دوسرے نو حوصلہ دین دیو صبر دی تلقین دین دیو کوئی رونا پیا ودو ہوئے تو انہوں نے مفاہمت کے رہن دیو تو تسا حوصلہ تروڑ کے زوجہ نو طلاق چلی دیو فجہ علی دا پنجوا پتر پیا فرمیتا ہے اے میں اس دے سامنے جب دادی علی دی ولایت بیان کرتا ہم اندے چہرے تے ناگوار گزرتا ہے میں اپنے گھرے چلی دا دشمن کیے بہاں بڑا ضروری ہے علی دی ولایت خرچہ بڑا ہوئے اس ولایت تے من وقت احساس ہے چکے تواڈے علاقے دا اپنا رواج ہے ساڈے کول تا دن رات مجلس ہوندیاں اج ہے 7 ربیع الاول 17واں دن نے حسین دے چیل ہم نوں لکھاں تے کروڑاں ارباں خرچ کر کے دنیا کربلا گئی ہے او زری چمن جندے چمن تو بھین سکھ دی تو سا محسوس کیتا کہ میں کتنا تھوڑا پڑھنا چاہوں ایک وین کرنا ہر مومن دی خواہش ہے نوروز بھائی میں مراں ایک تو میرا کفن کربلا دو یہ خواہش بابا زندگی اچ خواہش ہے اللہم ارزقنا حج بیتک الحرام و زیارت قبر الحسین ہے نا دعا وجہ کے ہے اس کربلا دی آبادی دا سبب کے بنیا اس کربلا دے وساون تے خرچہ کتنا ہویا بزرگاں دی اولاد بیٹھی ہے تے میں بزرگاں دا پرانا ایک وین پیا کردا وقت تواڈے سامنے یقیناً تو ساری توجہ بھی ہے اجازت ہے بابا چونکہ گل تمہید دا وقت نہیں ایک وین تقریباً 200 سال پرانا کرن جا آدھا پیا لوگ زمین خرید کریں دے کوئی دیر لگ دی ہے آئے رومن بیٹھے ہو میں کے پڑھے
یاد ہے پھر سے میں بیان کر رہا تھا. دو محرم کربلا دی دھرتی تے حسین دے گھوڑے دے قدم رکن. بیٹا میرے پاس وی آپ پہ قدم رکن کربلا دا غریب دا باز مٹی دا بوکچا مینوں لگدا ہے او زمین ہے جتھے میں اکھڑا کو سہرے پاو او زمین ہے میں اکبر کو سہرا پاؤنا. خدا جاند کربلا دے غریب دے حکم نو مان کے مولا عباس نے زمین چبک مٹی دا بھرا فرمایا ہاں گھوڑا رو گیا زمین نے پتہ کر زمین دا مالک کون ہے ڈیرے والے میرے مالا راضی گھوڑے دی زمین تے چڑ کے بنو وسطی وسطی چائن چار بیران جدی زمین کربلا گئی دقل باپ کیتا ہے پوچھتا ہے کون ہے کیوں آئے سیدہ دا آت نہیں سکیا سیدہ دا توڑی نگری ہے چکا ادن دا پلیو یا بادشاہ ہے کلہ نہیں ہوگیا پیڑی نارے کوشش کر چاہیے ہر تری توجہ میں نے پاس ہی ہوگی. آ گیا گھنٹے دا مسئلہ چار منٹ پڑھنا کربلا دے غریب پوچھا ہے یعقوب تو اے زمین کربلا دی قیمت کتنی ہے مسافر زمین کربلا دی موجودہ قیمت ہے 10,000 دینار صرف ہائے خرچہ تیری عبادت ہو گئی اکھاں وس پیاں حسین دیاں فرمائیں اگر تہاڈی زمین آباد ہوندی فصلاں دیاں وقت کتنی قیمت آئی عدل مسافر وقت دی قیمت آئی 20,000 دینار اور سیدان دی وستی آلے او ماما حسین دا کھل کے گل چاہے سیدان دا اگر تو دی زمین کھجور دا باغ دا وقت کتنی قیمت آئی مسافر وقت دی قیمت 30,000 دینار سیدان دا میں 5 گنا دینا میں زمین بیچو 5 گنا دینا میں زمین فروخت کرو. آخری بندے تائیں جملہ ہی کوئی دیرا میں پھرسے دا پڑھ کے منبر کے دینا ترائے بیرا چپ رہن چھوٹے بیرا دے دل اس بابا جی لالے پیدا ہوئے اللہ دا سڑ کیا دا کوئی مسافر ہے کوئی بہن وڈا امیر کبیر ہے انہوں رکبے دی قیمہ دا پتا نہیں ویچ کے زیادہ رکبہ خرید کر کے عراق دے وڈے زمیندار بنے سائیں وڈا بیرا اتنا رو پونا بڑی عبادت نوکر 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 جملہ مکمل کرا چاہ کلا آندہ تک خیر آئی بیٹا ہاتھ چھوڑ دے ہم محنت پہ کرتا کلا آندہ تک خیر آئی دے نال بھیڑی ہیں بس اداداروں ساری خرید نہیں پڑنی مجبور کیتا ہے حسین میں مسافر رسول دا پتر تعارف تعارف ہی ڈھیر ساری مجلے سے پتہ لگ گیا اے حسین رسول دا پتر قدمہ تے ہاتھ لا کے دے جے رسول دا پتر منت کردے ہیں وت محمد ٹور نگری بڑی سخت اے زمین آباد نہیں ہونی سیدا دے تو سمے چتا وعدہ کردا اٹھا دیاں کھا کے شفا سیدا دے تڑی زمین وساں کان میں اکبر کو ہے پیا آخری بیان مینوں اکبر کو آونا پیا کو ایسا دینار حسین دے اسرار تے نو مربع میر جا چا لکھ پڑ دا ویلا اے مین دے خیمے دلان اب کے پوچھتا کھڑا آلیا زمین تیرے آؤں دنا کر یا محمد رجب شادی مر جا جملہ نہ پڑا میرا دے گل پائیے جا پائیے سا حقل مار کیا دیا زمین تا نہ ہو کرن جنا جیونا ہو علی اکبر دے نام بے نام کپڑے تے کربلا دی زمین دا انتقال ہوئے کپڑے حسین خشک میں ٹھکر دا خوش کرن دے بعد تہ دتی اس مگی میری مجلس سے دی
بنو اسد سردار یعقوب دی جھولی رکھس ہاتھ مان کے دا رسول دا پوت ناراض ہیں سیدہ دا ناراض نہیں زمین میرے اکبر دے ناراضی قبضہ تواڈے کول اتی کمائی تساں کھاسو قیمت منگدا اٹھ دیاڑے